هن وقت اسان موجود آهيون ڳڙهي خيرو جي هندو برادري سان جيڪا پوري ملڪ جيان پنهنجو ڏڻ پنهنجو تهوار هولي جيڪو آهي جنهن کي رنگن جو ڏڻ سڏيو ويندو آهي وڏي جوش خروش ۽ ڌام ڌوم سان ملهائي رهي آهي انهي سلسلي ۾ هن ريلي ۾ موجود جيڪو آهي شريڪ ٿيل ماڻهن جو چوڻ آهي ته جيڪو آهي سو هولي صرف رنگن جو ڏڻ ناهي پر محبتن جو ڏڻ آهي اچو ته سندن زباني ٻڌون ته هو ڇا ٿا چون. هلو هولي اسان جي خوشي جو ڏينهن آ ڌام ڌوم سان ملهايون ٿا پيا ۽ ملهائيندا آهيون اسان جو مين ان جو سبب اهو آهي ته اسان ۾ ڪا نفرت واري ڳالهيون نه هونديون آهن محبت قرب ۽ پيار ۽ محبت رهندو آ ۽ پاڻ ۾ هڪ جهڙائي ان ۾ اسان ڪو نه ذات پات ڪنهن جو فرق نه آهي هن مهل به اسان سان هندو مسلمان سڀ گڏ آهن ۽ گڏ رهندا ئي آهن هر سال اسان پنهنجي خوشي سان ئي هي ملهايون. جيئن ته اسان جي شهر ڳڙهي خيري ۾ هولي مڪس ٿي ملهائي ويندي آهي هندو به مسلمان ٿي گڏ ٿي ملهائي ويندا آهن جيئن چوندا آهن عيد به ساڳي هولي به ساڳي پاڻ ٻنهين جي ٻولي به ساڳي ساڳي مون وٽ تون لاء مان مٿي آ مذهب جو انسان مٿي آ happy Holi to all Hindu and Muslim سڄي مسلم. جيئن ته اڄ هولي جو تهوار آهي ۽ اسان ڳڙهي خيري واسي تمام خوش نصيب آهيون هي واحد شهر آهي پاڪستان جو جاتي هندو ۽ مسلمان ڀائر گڏ ٿي ڪري هولي ملهائيندا آهن ۽ هولي اسان کي پيار ۽ محبت جو پيغام ڏئي ٿي ۽ هولي تي ئي جيڪو آهي هندو برادري ۾ هندو مذهب ۾ وڏيون قربانيون ٿيل آهن ۽ اسان سڀ خوش نصيب آهيون ۽ مان سڀن کي هوپي هلي جو پيغام ٿو ڏيان ۽ سدائين پاڻ ۾ خوش رهو هڪ ٻئي مان نفرتون ڪڍو ۽ ڀائيچاري سان رهو هيپي هولي. هولي جو تهوار آ اسان جي خوشين جو تهوار آ اسان ڳڙهي خيري ۾ خوش نصيب آهيون هندو مسلمان اسان هولي هجي يا انهن جي مسلمان جي عيد هجي اسان گڏجي ملهائيندا آهيون اسان ۾ ڪو به فرق نه مان دنيا جي سڀني انساني ذات اهو پيغام ڏيندم ته خوشيون ملهايو گڏجي پاڻ ۾ پيار محبت ڪيو نفرتون ڪڍو جي اسان ڳڙهي خيرا هندو مسلمان گڏ هوندا آهيون اسان خوش نصيب آهيون ڳڙهي خيرا جو اسان هندو مسلمان گڏ عيديون ملهائيندا آهيون ۽ اڄ هولي جو ڏينهن آهي اسان سڀني کي واڌايون ڏيون ٿا سڄي دنيا کي واڌايون ڏيون ٿا هولي جو پيغام ڏيون ٿا سڀ مالڪ ڪندو سڀني کي خوشيون آباد ڪندو. جي ناظرين ريلي ۾ موجود توهان جيڪو آهي سو هندو برادري جي هن ماڻهن جون ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ هيو ته هولي جيڪو آهي نه صرف رنگن جو تهوار يا رنگن جو ڏڻ آهي پر هولي جيڪو آهي محبتن جو ۽ امن جو ڏڻ آهي هنن جو چوڻ آهي ته هولي جي ڏڻ تي اسين پوري دنيا کي پيغام ڏيندا آهيون ته اچو ته گڏجي محبتن جو جهان جوڙيون ۽ نفرتن کي ختم ڪيون ڪئميرامين جئرام سان گڏ امر سنڌي جيڪب نيوز ڳڙهي خيرو.